سلام كما يتعلو كبرات خطات تلفونو إيري تي في نلومي عربي 16 دقيقة فرق معلتن فرقان استلالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم الشام تولدي بغنتاتو كفلم عبد زوغاش باركا بستقبر مرمراتات شمون تزيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيزو لوخ إيرترا مبل 30 شعاتن وعلى فصامي بيت مخري مينسترات حبرة أفريقيا تساتفو إيرترا بهرياون سب سرحن بدهوتات حرشان مكات أو حيال من ربراب كم تركب مينستر حرشة حبيرو أمريكا بالعلق تاون برت أوروبا وحبرة توسخ قرز كتوسن كم التخيلات انكرا أب بوركينا فاسو بستخيرش برامت كعتي بوحدو عيسرا سبات كم التغط تبيرت أب كفر هاجر كولورادو بحد جبار عمرو نواتاون أكابيان كسارات أقوى حابريتا كاب مينستر تعنا أب زوباغاش باركا أب زركب موشة بمأكلات تمالي 15 تقمتي بستقبره نا لابراتوري مرمراتات شمون تزيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيص اللهم زوم زيغاتات شوعات أب موشة بمأكل أديبارا حدخا أب موشة بمأكل شامبكو تعاقبهم صنحيهم بملؤهم دما أب زحالف قربا سامنتات بفنو كاب سودان إثيوبيان تمليسو مخانهم تفريط اللهم إذا خمزيلون كله الفيروس ترخيبهم أب هوسبيتالات زواجاش باركة تعاقبهم حكمنا وكنكن كجبر لهم تصنحوا 4 زيجاتات حاويهم من النابيتهم تفاني مالهم بز مسرت أب إيرترا تقلال لغزر بكورونا فيروس زت لخفو زيجاتات كساب لومي 420 كلتن بزح لهم 376 كابزيهم بستقبر لهم حكمنا وكنكن حاويهم كاب هوسبيتال كفانو كلو 46 دما أب هوسبيتالات تعاقبهم يركبون مينستر عنا 15 تقمتي كلتا شحن عسران لوخ إيرترا أب مبل 30 شعاتن وعلى فتصامي بيت مخري مينسترات حبرة أفريقيا تساتفوم نزتو هذا زينا وتصبصاب قرمسقل قرز جهر كاربوين لوخ إيرترا بعصر 13 تقمتي بفيديو كونفرنس بستخايدة مبل 30 شعاتن وعلى فتصامي بيت مخري مينسترات حبرة أفريقيا تساتفوم اتي فصام بيت مخري بقندو اب تكالاو غداياتن قدامنتاتن نايتي حبرت اب زقربو صبصبات يزتيو ابتو على استساتفه بغزياوي فصام غدايات قوامي لو خيرترا بحبرت افريقان قطباو كوميشن افريقاناتو بينيام برهست مرحلو خيرترا ابتو علان اقدمو اب استخايدو ناي مدالوي اخيباتاتن اب استلعلو زعباتات نمرغصن الرايان منغست ايرترا زغلصو مدرتا تقريبو ندفي باجت كل تشحن عسران حذن حبرة أفريقيا بزملكات لوخ إيرترا تحبرت كابنا يدقت تصباين التناقفو بوصيت أبال هاقرات نتفتاتو كاكايد أب كل تشحن 15 وسانة كوان تحلفه زلكون النت كابتو وسانة زرحاق كم سخونة بمتكاس اتي حبرت نابز استراتيجيا وسانة بمملاس أوشت أوت سأقاتات كمركوس كاب أبال هاقراتن كالي منشتاتن زركب سأقاتات بعتوبن بقوبون كتكاملو كمون قدامنتاتو كسرعن نغزيو حدشت أكلات كاب مقام كقطبنا تحساسيبو عد منبر بيت مخري منستر أهقراوي زمدنتاتن متحقازن دوب أفريقيا دكتور ناليدي باندور أب زسمعتك قال توعلا بسنكل بدا كوفيد 19 أب السعابة زينو بركونتاتي كايد كمزل خطك سنكلا أب منبر كوميشن حبرة أفريقيا موسافا كبوغانو ملسا قبري أهقر أفريقيا أبل بدا كوفيد 19 زتبابع كمزخونا بمقلاز أب كمزز بله زينو بركونتات تحبرت مسرح تهدو سنة مكالتاف يسرح كمزل أبريهو أما زازمنا يتوعلا فالسامي بيت مخري منسترات حبرة أفريقيا أبال هاقرات لبدا كوفيد 19 ممكات نزكايدو زلوات سعرتات دحر ممقواس اتمر براب بدرجة هاقرات زوبان كفل عالمين بزحية لك قصل بملباو نايكل تشحن عسران حاذن باجت حبرة أفريقيا وسينو زثم حيش حقاقات أقباب ناي فالسامي بيت مخري بايتم رحت هاقراتن منقستاتن كومون من محضر حق كوميشن حبرة أفريقيان أصدقو
ኤርትራ ባህርያውን ሰብ ሰርሖን ብድሆታት ሕርሻ ንምምካት ኣብ ሓያል ምርብራብ ከም እትርከብ ሚኒስትሪ ሕርሻ ሓቢሮም ካብ ሚኒስትሪ ሕርሻ ንዝበፅሓና መግለፂ ኤርሚያስ ገብረልዑል ኤርትራ ባህርያውን ሰብ ሰርሖን ብድሆታት ሕርሻ ንምምካት ከም ወትሩ ህዝቢ ሰራዊትን ክኢላታትን ማእከል ኣብ ዝገበረ ሓያል ምርብራብ ከም እትርከብ ሚኒስትሪ ሕርሻ ብምክንያት 16 ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መግቢ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ኣብቲ ንቐጻልነት ውሕስ ማእዛው መግቢ ብሓባር ንስራሕ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዘውፅኦ መግለፂ ሚኒስትሪ ሕርሻ ሕመረት ፖሊሲ መንግስቲ ኤርትራ ኣብ ሕርሻ ምስግጋር ካብያታዊ ኣገባብ ማሕረስ ናብ ዘመናውን ንግዳውን ሕርሻ ዝብል ምዃኑ ጠቒሱ ነዚ ዕላማ እዚ ንምውቃዕ መንግስቲ ኣብ ሕርሻዊ ምርምር ንጥፈታት ኢንስፔክሽን ምውዳድ ቀረባት መኻዕበቲ እቶትን ትራክተርን ሕርሻዊ ቁፅፅርን ምኽርን ከምኡውን ስልጠናታትን ትምህርትን ኣተኪሩ ንሓረስቶት ዓብ ደገፍ ኣብ ምሃብ ከም ዝርከብ አብሪሁ معقب حمد الماين مسرح كزنت ماياتن قدامنتن ماكلن كل عينت حرشاو نطفتات هاجرنا سلازتغبره كاب صبحنا صنت جميرو املا هاجر استاد حدا شحنا اشتو ماكلوتن استراتيجيكاوين ديغاتات كمتسرحه لعل 300 هكتار دما بستفلاليا عينتاو صفحاوي نغحاون صقطاون مسنو يلمع مهلاو دما غليصو بزكايد زلو صعري اب زبيتاو قرب احملتن فرتاتن كمون قرب مغب انسسا روي لوطي كم زمصه اب لمعات مرو زراتي مربح انسسان مخعبات وصيت انسسان ولا كوا زغمتاوي يخون التبابعي وصيت كمترخمون طيسو ሚኒስትር ሕርሻ ካብ ቀረባ ዓመታት ጀሚሩ ዘተኣታተወ ንኡስን ውህድን ስድራቤታዊ መደብ ሕርሻ ኪኖ ምርጋጽ ዘቤታዊ ውሕስነት ማእዛው መግቢ ንሰደድ ዓሊሙ ንኽትግበር ከምኡውን ናብ መጠነ ንኡስን ማእከላይን ንግዳዊ ሕርሻ ንኽሰጋገር ንጹር ስትራቴጂ ኣውፂዎ ብንጥፈት ይሰርሐሉ ከም ዘሎ ኣረዲኡ እቲ መግለጺ መወዳእታ ኣብዚ ኣብ ስጋት ሕማም ኮቪድ-19 ንርከበሉ እዋን ኩሉ ጥንቃቐታት ኣብ ግምት ብምእታው ካብ መኸተ ወራራትን ለበዳታትን ኣንበጣ ኣትሒዝካ ክሳብ ምድንፋዕ ሕርሻዊ ምህርቲ ኣዝዮም ሰፋሕቲ ልምዓታዊ መደባት ከም ተሰለጡ ብምርጋጽ ሳላዚ ውህድ ንጥፈታት ድማ እቲ ከቢድ እዋን ብጽንዓት ይስገር ከም ዘሎ ኣነጺሩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ጥሪት ንምስሳን ዕቱብ ስራሓት ይካየድ ከም ዘሎ ጨንፈር ልምዓት እንስሳ ናይቲ ዞባ ሓቢሮም بمسارة حبريتاتي جنفر لوم زبن أب كبسا بزنبره هتور كرامات مجهجاتات نايتن بكرامات بحري زيت اللوا نوس زواتات أب صبوق كناتات سلزركب أب محاسب مجب إنسسا عبي أستواز أو خمس هلو حسرت مجب إنسسا نمكلال بزجبر زول حيال تعرخام كابتي أب زعمت زي أب 5 هكتار زت زرق قتلها مجب إنسسا لعلميتن 80 كنتال كم التحفسة كفلت تخيل اللوم قرب صبان معباي بزغبر زلو وهر صعري ناي مدقال مسرح كم زكايد كمون مدبات كتابت كم سلاسل زحبرم تجنفر وصيت ناي زدما اب طعنن مهرتنن يرخ خم زلو ارديوم مهرت معر نمعبايون 150 زمناو قفوتات كم تعدله متئتاو زمناون قابلاون قفوتات دما بسفيحو يدفعلو خم زلو زتقست حبريتا مچونت نوز زبا نقفا بحفشا رحباب كاب فلاي نمربح نبي اب قمت بمتاو يسرحلو خم زلو انصيروم من ابروم بحرشان موغاسن زمرحو حارستوت افلطوم ابتم حلالفتي حمامات انسسا زتكور سلطانات كم زودبن سفيح غوسكاسات كم زكايدون سندات تشنفر يملكت أب جماجم روبا سمات عداي ياريتا أب جماجم روبا أسمات عداي نزركبا من شتات ماين أب 20 كلتن هكتار لمي عزركب جرادينن كاب حدقا وحج نمكل خال مالي وحج يسرح لهم زي بكم زسرتو ودابيتات زي سلاسل زلعيو مع عالتاوي 350 قلبتسي يساتفو خمزلو زحبره أما حدار حوس ختما أسندا أتو عمر محمد علي بحيال أولا دبان وهدتن بتصبغ يكايد كمزلو على فحيدة عمتات بوحج أب عيلاتات ماين حرشاتاتن قدآتنا ورده تساقمات كفتر مصنحو تقيسو دما تعلاما نزن مقتاء كم زخنة قليتهم أب مبرغاوي شنخ ربا أسمات عداي أستات 7 حرستوت حملاي قلب طريتن فرتاتن أب ملمع كم زنطفو أب معراباو شنخ دما 10 حرستوت لعل 15 هكتار فرتات كم زلمعو وكيل إرينا حابيروم روبا أسمات عداي كاب حوس ختما أسندا نشنخ معراب 1 كيلومتر فرغان ريح أب 4 محدر جندع بسنكي فقر مريت زتبح قودناتات بأمنن مروز حامد نمتسقانن أب أبايتي قدات زورد تفاسس نمكتان أدمع وفراتات يكايد هلوم أتي تسقانا زكايد رزول خابتات نسابن تشكركرتن حلافي أهادو لمعات أتو السعيد أدحانا زي كاب زي جمر أستات 3 وحيز قبر عمام
ቀጻሊ ምዃኑ ሓቢሮም ኣባይቲ ጉድኣት ከውርድ ዝጸንሐ ተፋሰስ ንምግታእ ድማ ዛጊት ልዕሊ 10,000 ሜትር ካናላታት ልዕሊ 116,000 ሜትር ዛላታት ከምኡውን 765 ሜትር ኪብ ከትርታት ከም እተዓመ ብምግላጽ ነቲ መደብ ቅድሚ ክራማት ባሕሪ ንምዝዛም ወፋሮ ብውህደት ይዓዩ ከም ዘለው ኣረዲዮም ብዘይካዚ ህዝቢ ኣብ ደንደስ መስመር ኣስመራ ባፅዕ ኣብ 20 ኪሎ ሜትር በቂሉ ንርእየት ጸገም ዝፈጥር ዝነበረ ተምሪ ሙሳ ከም እተኣልየ ኣቶ ስዒድ ብተወሳኺ ገሊጾም ስዒቡ ዝቐርብ ዜና ወጻኢ ደጊምና ንምክትታልኩም ብኽሪ ንዕድም ኤሮፓ ሕብረት ብጉዳይ ድጎማ ኩባንያ መፍረ ነፈርቲ ቦይንግ ኣብ ልዕሊ እታው ንብረት ኣሜሪካ ቀረጽ ምስ ዝውስን ሃገሩ ዓጸፋ መልሰ ግብሪ ከም እትህበሉ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣጠንቂቖም ፕሬዚደንት ትራምፕ ነዚ ዘጠንቀቐ እቲ ሕብረት ነቲ መደብ ከተግብር ናብ ውድብ ንግዲ ዓለም ዘቕረቦ ሕቶ ተቐባልነት ድሕሪ ምርካብ እዩ ኤሮፓ ሕብረት ኣብ ልዕሊ እታው ንብረት ኣሜሪካ $4 ቢልዮን ዝበጽሕ ቀረጽ ክውስን መደብ ከም ዘለዎ እዩ ዝሕብር ዘሎ ኣሜሪካ ኣባል ሃገራት ኤሮፓ ሕብረት ንትካል መፍረ ነፈርቲ ኤርባስ ብዝገብርኦ ድጎማ ኣቐዲሙ ኣብ ልዕሊ እታው ፍርያተን ናይ $7.5 ቢልዮን ቀረጽ እታው ከም ዝወሰነ ጸብጻባት የረድኡ በቲ ስጉምቲ ዝተቆጥዐ ኤሮፓ ሕብረት ተመጣጣኒ ዝበሎ መልሰ ግብሪ ክህብ ምዃኑ ከጠንቅቕ ጸኒሑ እዚ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝግበር ሕድሕዳዊ ምውሳኽ ቀረጽ ንንግዳዊ ዝምድንኦም ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ክኢላታት ተዓውዲ ይእምቱ ኣሜሪካን ኤሮፓዊ ሕብረትን ብጉዳይ ንትካላት መፍረ ነፈርቲ ዝግበር ድጎማ ን16 ዓመታት ከም እተኸራኸሩ ይሕበር ኣሜሪካ ንሰላምን ምርግጋእን ወሽመጥ ታይዋን ንምዝራግ ትወስዶ ዘላ ተኽታኽ ስጉምታት ከተቋርጾ ቻይና ብ15 ጥቅምቲ ጸዊዓ ቻይና ነፃውዒት እዚ ዘቕረበት መርከብ ኩናት ኣሜሪካ ብ14 ጥቅምቲ በቲ ቻይና ልኡላዊ ግዝኣታ ምዃኑ እትምግተሉ ወሽመጥ ታይዋን ድሕሪ ምሕላፋ እዩ እዛ ወተሃደራዊት መርከብ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ኣብዚ ዓመት ብወሽመጥ ታይዋን ዘሕለፋ መበል 10ቲ ወተሃደራዊት መርከብ ምዃና እዩ ዝሕበር ኣሜሪካ ማለት ፔንታጎን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ስጉምቲ መርኣይ ኣሜሪካ ዘለዋ ፖሊሲ ምርጋጽ ነፃን ክፉትን ዞባ ኢንዶ ፓሲፊክ ዘነፀረ ምዃኑ ብምግላጽ ነቲ ብቻይና ዝቐረበ ኩነኔ ነፂግዎ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣሜሪካ ጃፓን ኣውስትራልያን ህንድን ኣብ ከተማ ቶኪዮ ኣብ ዘካየድዎ ናይ ደረጃ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ርክብ ጸጥታ ርጉእነትን ክፉትነትን ዞባ ኢንዶ ፓሲፊክ ንምርጋጽ ልፍንታዊ ሓይሊ ንምቋም ኣብ ዘኽእል ነጥብታት ኣተኪሮም ከም ተዘራረቡ ይሕበር ኣብ ትርክብ ጸሓፍ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማይክ ፖምፔዮ ኣብ ዝሃቦ መግለጺ ቻይና ኣብቲ ዞባ ጽልዋኣን ወተሃደራዊ ህላዋን ንምዕባይ ተካይዶ ዘላ ምንቅስቓሳት ንምብዳህ 4 ሃገራት ብሓባር ክሰርሓ ምጽውዑ ይዝከር ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ኣብ ዝሃቦ ምላሽ ሰብ መዚ ኣሜሪካ ካብ ናይ ዝሑል ኩናት ኣተሓሳስባ ክወፅዩ ጸዊዑ በዚ ድማ ምሕላፍ ናይዛ ወተሃደራዊት መርከብ ብወሽመጥ ታይዋን ነቲ ፈኸም እናበለ ዝዓርግ ዘሎ ምፍሕፋሕ ክልቲአን ሃገራት ከየብእሶ ዘስግእ ኮይኑሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ንደሴት ታይዋን ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ዝርከቦ ዝተራቐቐ ወተሃደራዊ ኣጽዋር ክትሸጠላ ወጢና ምህላዋ ይገዋሕ ብምህላው እቲ ጉዳይ ኣብ ቀረባ መጻኢ ካብ ቀንዲ ንኣሜሪካን ቻይናን ዘተፋነን ኣርእስቲ ከም ዝኸውን ገና ብኣበው ትማል 15 ጥቅምቲ ኣብ ሰሜናዊ ሸነኽ ቡርኪና ፋሶ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 20 ሰባት ከም እተቐትሉ ማዕከናት ዜና ንሰብ መዝቲ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ፍጻመ ዛጊት ቁጽሮም ዘይተነጸረ ዝቆሰሉን ዳሃዮም ዝጠፍአን ብምህላዎም ቁጽሪ ምዉታት ክዛይድ ተኽእሎ ከም ዘሎ እቲ ሓበሬታ ኣሚቶም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ዝንቀሳቐሱ ሽበራውያን ዕጡቓት ክኾኑ ከም ዝኽእሉ ግምታት ኣሎም እቶም ሽበራውያን ዝሓለፈ ዓመት ኣብ ቡርኪና ፋሶ ማልን ኒጀርን ብዘካየዶ መጥቃዕትታት ህይወት ልዕሊ 4,000 ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት ውድብ ሕብራት ሃገራት የረድኡ ብሰንኪ ሽበራዊ ተርእዮ ጸጥታ ናይቲ ዞባ እናንቆልቆለ ይኸይድ ከም ዘሎ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይጠቕሱ ኣብ ክፍለ ሃገር ኮሎራዶ ሕብራት መንግስታት ኣሜሪካ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ንዋታውን ኣከባቢያውን ክሳራታት ከም ዘውረደ ተገሊጹ
بسنكتي أبلعلي 160,000 هكتار ጫካ ዝተኸስተ ሓደጋ ኣማይት ኣባይቲ ከም እተሃመኸ ከም ሳዕብዮን ድማ 10,000 ነበርቲ ከም እተመዛበሉ ሰብ መዛ ኣሜሪካ ሓቢሮም እቲ ሓደጋ ኣብታ ክፍለ ሃገር ኣቐዲሙ ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ ዝኸፍአ ምዃኑ ጸብጻባት ኣመልኪቶም ነቲ ባርዕ ንምቁጻር ስርሒት ይካየድ እኳ እንተሎ እቲ ሓደጋ ገና ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ጠንቂ እቲ ባርዕ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዋዕይ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎም كلماوي من مزبال زسعبو حدقا بارع مرور أب كفل هاجر كاليفورنيا سبعوي نواتاونا كابيون كسرهات يورد كمزلو صاباتي تقسم نسعى السرالو زينا مستنادو بزازي مولو بروح معالتي